جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ میں امید کرنا کہ میݙے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، اڄ ملتان دی دھرتی دے خوبصورت ہستیاں ایں وقت چوک کمہاراں آلے جھوک ٹی وی دے دفتر اچ رضوان قلندری سئیں ہوݨ دی سرپرستی اچ ٻیٹھے ہیں۔ تاں میݙی خوش قسمتی ہے کہ ایݙی وݙی ہستی کولوں ٹائم گھدا، سئیں مہر محمد اجمل خاموش سئیں ہوݨی، جیڑھے بانی صدر ہن بزم گل ملتان دے، 17 سال توں انہیں اے بزم چلائی ہوئی ہے، اتے نال ہی صدائے خاموش دے چیف ایڈیٹر ہن۔ انہیں دے تھورائت ہاں کہ انہیں ساکوں ٹائم ݙتا۔ مہر اجمل خاموش سئیں، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت ٹھیک ہے؟ سوہݨا۔ مہربانی زاہد بھائی، بہت شکریہ۔ اللہ مولا جناب نوں ہور عزتاں دیوے، کامیابیاں دیوے۔ بہت شکریہ سئیں۔ سئیں، اے تاں تہاݙیاں محبتاں ہن، تساں ساکوں ٹائم ݙتا سرائیکی جھوک ٹی وی کوں سرکار۔ جزاک اللہ خیر۔ اچھا سوہݨا سئیں، ایویں ڄلدے ہیں اپݨے دوستیں آلے پاسے۔ جا۔ ساکوں اے ݙسیسو کہ ایں وقت جیڑھا سرائیکی ادب تخلیق تھیندا پئے، تساں اوندے تے کیڑھے حد تک مطمئن ہیوے؟ آیا کہ جیڑھا ادب تخلیق تھیندا پئے، صحیح سمت تے تھیندا پئے، جیویں ایندا حق ہئی تھیوݨ دا، یا تساں ایندے تے مطمئن کائنی؟ اپݨی رائے ݙیسو۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ عبدالرزاق زاہد بھائی، تہاݙی ساری ٹیم دا شکریہ، اللہ مولا جناب نوں کامیابیاں دیوے۔ ڳالھ ادب دی، سرائیکی دے ادب دی ڳالھ تھیندی پئی ہے۔ ہر کہیں دی اپݨی ذاتی رائے ہے، صحیح۔ ذاتی فکر ہے، ذاتی سوچ ہے۔ میں اپݨی ڳالھ کریندا کہ بھیݙ چال ٹری کھڑی ہے، اسے تے کم تھیندا پیا۔ لکیر دے فقیر، اگر کہیں دے آلو ہک سال وچ اچھے ہو جاندے، صحیح۔ تاں سارے دیہات آلے آلو گڈݨا شروع کر ݙیندن، آلو the rate بݨدا ہی کوئی۔ اتھاں وی اے ادب وچ ایہو نظام ہے۔ پہلے تے تخلیق ادب ہوندا کھڑا ہئی اپݨے مݨ تول وچ، پورے وزن تے۔ صحیح۔ جیڑھا شاعر ہئی، اوہو ہی شاعری کریندا ہئی۔ ہݨ بہت سارے لوگ جیڑھے کہ کنڈکٹر یا ڈرائیور مثال ݙے رہے ہیں، یا کہ کہیں وی فیلڈ دے، انہاں سوچیا بھئی شاعر ہوݨا کمال ڳل ہے، اساں ہی بݨ کے ویندے ہیں۔ صحیح۔ اس نوں بہت سارے اڳوں ٻیٹھے ہن جیڑھے کہ مسائل او کہیں چ ہی ہوون، او لکھ کے ݙیوݨ لڳ ڳئے ادب۔ صحیح۔ جس نوں ادب دی چھتری دے ہیٹھ، اتے جھنڈا ادب دا لڳا ہے نا۔ بالکل، بالکل۔ او لکھ کے ݙیوݨ لڳ ڳئے، او پڑھݨ لڳ ڳئے، کتاباں چھپݨ لڳ ڳئیاں۔ ادب تے اوویں کم نہیں ہوندا پیا جیویں ہووݨا چاہیدا ہئی۔ اے تاریخ نے فیصلے کرنے ہن، وقت نے فیصلے کرنے ہن۔ میری ڳالھ اگر غلط ہوسی تاں وقت نے ݙس ݙیوݨا ہے کہ خاموش صاحب تسی غلط آکھیا ہئی۔ صحیح۔ اگر میری ڳالھ ٹھیک ہے، بھاویں اوندے وچ اساں ملوث ہیں، رضوان قلندری ملوث ہووے، عبدالرزاق زاہد ملوث ہووے، او تاریخ نے چھاݨنی چوں کڈھ کے کھڑا کر ݙیوݨا ہے بھئی تسی کیا کیتا بابا، ݙساؤ۔ نہیں، تہاݙے آکھݨ دا مقصد اے ہے کہ جیڑھا ایں وقت ادب تخلیق تھیندا پئے، کتاباں چھپدیاں پئن، یا جیڑھے لوگ فرنٹ تے کھڑن تھئے، جا۔ او بیسیکلی اندر دے شاعر نہیں۔ سارے نہیں۔ اگر 10 لوگ کھڑے نے فرنٹ تے، صحیح۔ انہاں دے وچ پورے پورے جیڑھے شاعر نے، او چھ نے۔ صحیح۔ چھ شاعر نے، چار جیڑھے نے، او تاڑی مارݨ آلے نے۔ واہ۔ او تاڑی تے ادب تخلیق ہوندا پیا، تاڑی تے ہی سفر کردا پیا، او تاڑی تے مک جاندا ہے۔ تے ایکوں کیویں اساں، یعنی کہ خاص کر جیڑھے تساں ݙسیندے ٻیٹھے وے کہ سینئر شعراء کرام، استاد شاعر وی اینکوں سنبھال سڳدن۔ تے تہاݙا کیا نظریہ ہے کہ کیا کیتا ونڄے تے صحیح تھی سڳدے؟ عبدالرزاق زاہد بھائی، کوئی وی کم ہے، اوندی بنیاد غلط ہوسی تے بلڈنگ ساری غلط ہووݨا ہے۔ صحیح۔ پہلے تے استاد دا کم ہے۔ اچھا، استاد ایہو کریندا ہے کہ غزل اگر لکھ کے ٹھیک کر کے، او آہدا میں ٹھیک کر ݙتی سی، اصلاح کر ݙتی ہے۔ او 40 بندے نوں ݙسیندا ہے کہ غزل پہ توجہ کرنی ہے بھائی، ذرا دیکھنا شعر کو۔ او ݙس رہے ہوندے کہ میں ٹھیک کیتی ہے، میں لکھ کے ݙتی ہے۔ واہ۔ ایندا مطلب ایہو ہوندا ہے۔ اچھا، اوندے وچ شعر اگر ہک غلط ہو ڳیا، مثال دے طور تے ادائیگی چ غلط ہو ڳیا یا مصرعے چ وزن دی گڑبڑ ہے، غلطی ہے، اس تے تہانوں بجائے تہاݙے غلطی اصلاح کرݨ دے، تہانوں آکھیا جاندا ہے، "زاہد صاحب، دوبارہ عطا ہو جناب، دوبارہ عطا ہو۔" تسی یعنی کہ شعر او غلط ہی پڑھنا ہے، انہاں پڑھائی رکھنا ہے اور بے عزت کیتی رکھنا ہے۔ صحیح۔ ظاہری طور تے داد ݙیندے ٻیٹھے ہوندے۔ ݙیندے ٻیٹھے ہوندے نے۔ صحیح۔ اس واسطے اے ٹھیک سلسلہ بنیاد کول ہووݨا چاہیدا ہے۔ جیڑھا استاد ہے، اس نوں اپݨی عقل، فکر، شعور نال پورا کرݨا چاہیدا ہے۔ اوندے چ ہݨ استاد اٹھی کے میرے چھترول نہ شروع کر دیون کہ جناب خاموش صاحب نوں کہیں اختیار ݙتا ہے سانوں اے آکھݨ دا۔ میرے کول ثبوت نے ایسے کہ دیواناں دے وچ، انہاں دے دیواناں چ شاعری چھپی ہوئی ہے، اوندے شاگرداں اندر چھپی ہوئی ہے۔ اوئے ہوئے۔ اچھا، اوندے وچ خاموش صاحب دی غلطی ہے؟ نہیں۔ عبدالرزاق زاہد دی غلطی ہے؟ کوئی نہ۔ اچھا سوہݨا سئیں، ایں وقت اساں ڳالھ کرسوں ملتان دی۔ ملتان دی سرزمین تے کیڑھی صنف زیادہ تخلیق تھیندی پئی ہے؟ نظم والے پاسے ودن لوک، میرے خیال ݙوہڑا تاں غالباً ملتان وچ میکوں ٻہوں تھوڑا لڳدے۔ غزل ہے، نظم ہے یا کوئی ٻئی صنف؟ غزل ہے، جتنا وی کم تھیندا پیا۔ اچھا۔ ماڑا یا چٹا یا زیادہ یا اچھا تھوڑا۔ غزل تے۔ او غزل تے تھیندا پیا۔ باقی برائے نام ہے کم۔ نظم تے تاں ویسے ہے ہی کوئی نہ۔ صحیح۔ میں تاں ملتان وچ کوئی بندہ ایسا نہیں ݙٹھا جیڑھا نظم جس دی ٻولیندی پئی ہووے یا غزل ٻولیندی پئی ہووے، لیکن غزل تے کم ہوندا کھڑا ہے۔ صحیح۔ ماٹھا ترکھا، ماٹھا ترکھا، او تھیندا کھڑا ہے۔ تے ݙوہڑا وی پورا پورا ہے۔ ݙوہڑا جیڑھا ٻولیندا ہے نا، ݙوہڑا سفر کریندا ہے۔ صحیح۔ اساں نت کیڑھا عابد آوݨا ہا، سانوں ٻاہیں اچ مرݨ دی توئی نہیں۔ ہاں۔ اے ہن سفر والیاں ڳالھیں۔ او تسی کسے وی دنیا دے کونے تے ڳالھ کرو، او سفر اچ ہوا دی لہراں تے ٹرسی تے پوری دنیا تے پھیل ݙاسی۔ او اتھے ایویں بس تک بندی دی شاعری تے زبردستی شعراں نوں پورا کیتا ونڄݨا۔ صحیح۔ تے او اونجے انہاں دا سفر ہی اتنا ہی ہونا۔ اچھا سوہݨا سئیں، زیادہ تر نا ایں وقت کافی سارے شاعراں نال ملاقات تھیندی ہے اور انٹرویو وی کرݨ ویندے ہیں یا گپ شپ تھیندی ہے، خاص کر جیڑھے سینئر شعراء کرام۔ جی۔ تاں انہاں دی ڳالھ ہکا ول ول دہریندی ہے، جیڑھی میرے ذہن تے اڳوں آندی ہے کہ ساکوں جیڑھا ہے نا انصاف نہیں ملدا انتظامیہ لیول تے۔ جیڑھے شاعر نہیں، جیویں تساں جناب ہوݨی پہلے ڳالھ کریندے پئے ہن، انہیں کوں فنڈ وی ملدن، ہاں۔ وظیفے وی ملدن۔ جا۔ جیڑھے اوریجنل شاعر ہن، انہیں کوں ٻہوں دور سٹیا ویندے۔ اگر کوئی فنڈ ملدا وی ہے تاں او وی ول کیتے ویندن۔ اور خاص کر میں ڳالھ کریساں اپݨے ادارہ ہے ساݙا اکادمی ادبیات، انہیں کافی سارے لوگ شکایتاں کریندن۔ تہاݙے بارے وچ کیا نظریہ ہے؟ اکادمی ادبیات ہووے، تعلقات عامہ۔ صحیح۔ دو ادارے جنہاں دے تک سنڄاݨ اساں بݨائی ہے 18 سالاں چ، صرف ناں دا پتہ ہے۔ صحیح۔ ایندے چ لڳی لپٹی ہے ہی کوئی نہ زاہد بھئی۔ سچ ہے پیا کہ ناں کیا کہندے کہندے ناں گھنسوں، ہے نا؟ جیڑھے پورے گوݙیاں تے ہتھ کہیں دے لا سڳدے ہن، پورے اعتماد نال گوݙے پیر پکڑنے، پیر دباوݨے، مالش کرنی، انہاں دے فنڈ چلدے پئے نے۔ یعنی کہ جے کوئی تولیہ چاوݨ دا ݙا آندے۔ ہاں، دوسرے آپاں تھوڑا چینج کر ݙتا، تولیہ پراݨا ہویا کھڑا ہئی۔ صحیح۔ اسی مالش تے گوݙے دباوݨ تے گوݙے تے ہتھ لاوݨ تے کھڑے رہ ڳئے ہاں۔ واہ۔ جس نوں آندا ہے، اوندے فنڈ بحال نے۔ تے جس نوں اے نہیں آندا، او کوئی ہے، کسے وی تھاں دا رہݨ والا ہے، او جینوئن شاعر ہے یا بالکل شاعر کوئی نہیں۔ اس روڈ تے بجری کٹݨی ہے، اوندے بعد کوچ کر ویݨا ہے۔ اوندا حصہ ہی کوئی نہیں اوں فنڈ اچ، اوں ادارے اچ۔ چیئرمین، میرا آئیڈیا ہے، لکھاں روپے تنخواہ لیندا ہوسی۔ بالکل۔ چیئرمین ادارے دا۔ بالکل ہی، بالکل۔ اچھا، اوندا اسسٹنٹ لکھاں روپے تنخواہ لیندا ہوسی۔ تھلے عملہ ہے، او 70، 80، 50 ہزار توں کم کسے دی تنخواہ نہ ہوسی۔ کیا انہاں دی تنخواہ بند کر ݙتی جاندی کہ گورنمنٹ دے ملازم تہاݙے کول فنڈ دے وچوں پیسہ لیندے ٻیٹھے نے، جیڑھے گورنمنٹ ملازم نے؟ صحیح۔ او تہاݙے فنڈ چوں، اکادمی ادبیات چوں او اعزازیہ لیندے ٻیٹھے نے 3 مہینے دا، ٹھیک ہے؟ تے جیڑھے بے روزگار ہن، سفید پوش ہن، او جینوئن قلمکار ہن، او مسکین کدی کہیں تھاں تے ہوندن، کدی کہیں تھاں تے ہوندن، انہاں مشاعرے ونگار تے پڑھنے ہوندن۔ لوگ ہسدن بھئی کہیں نوں عزت جو کوئی نہیں دیندا، سئیں تہاݙے کول گڈی کوئی نہیں، تاں ساݙا ایندے وچ قصور کیا ہے؟ بابا، گڈی تے سائیکل دا ایندے وچ سوال ہی نہیں ہے۔ ڳالھ اے ہے کہ جیڑھا جیندا حق ہے اس نوں ملݨا چاہیدا ہے۔ تہاݙیاں تنخواہاں، میں تے پہلے ہی آہدا رہ جانا، انہاں دیاں تنخواہاں بند کر دیو، اکادمی ادبیات دیاں، تعلقات عامہ دیاں، اور ملتان آرٹس کونسل لے لو، لاہور جیڑھا ہے آرٹس کونسل یا جتنی اوندے زیر سایہ جتنی آرٹس کونسلاں ہن، انہاں دے وچ فارم فل کیتے جاندے ہن، جیڑھے فنکار ہی کوئی نہیں، او اپݨا راشن پاݨی لے کے گھر جاندے نے۔ انجے قمر اقبال جیہا بندہ، او گھر ٻیٹھا ہے، او داݨے پیندا ودا ہے میرے کٹھے۔ میں سپورٹ کراں نا، تے میں وی تے پیندا وداں یار۔ صحیح۔ میں اگر قمر اقبال نوں لے کے تیرے کول جانا، بھئی زاہد بھائی، ایندی خدمت کرو یار، ملک دا وݙا فنکار ہے۔ پتن تے ٻیڑی، ٻیڑی اچ ہک پھل رتا جیہا۔ ہاں یار۔ مل کے وت نہ وچھڑوں، ایہے چن منگو دعا۔ اے اوندی تخلیق ہے، اوندی کمپوزیشن اور ڳایا وی اونے۔ کالا تل ماہی دا ڳورے مکھ تے سجدا ہے، اے وی انہاں دی کمپوزیشن، اونے ڳایا۔ اس توں بعد تسی اعزاز ویکھو کہ منصور صاحب نے بعد وچ ڳایا ہے، پتن تے ٻیڑی یا کالا تل۔ کالا تل ہی شاید انہیں ڳایا، پتن تے ٻیڑی تے ڳائی وی نہیں۔ حاجی منصور نے بعد وچ ڳایا۔ او بندہ، بساں ملتان دیاں جھنگ شہر نوں مڑ ڳئیاں، یاد آئی سڄݨاں دی ہنجوں فر فر لڑھ پئیاں۔ او بندہ ڈھیریاں توں داݨے لیندا ودا ہے۔ میں لفظ آکھ کے اے تاریخ وچ کھڑے رہ جاسن۔ صحیح۔ لوک آکھسن تسی تضحیک کیتی فنکار دی۔ میں تے اس توں وی تلخ ڳلاں کرݨا چاہنا کہ تہاݙا اگر ضمیر ہے تاں زندہ ہو جاسی، کوئی نہیں تاں مردہ تسی پہلے ہی ہو۔ لاشاں ہی ٹردیاں اساں تے ݙٹھیاں نے۔ اساں زندہ ضمیر، زندہ ضمیر بندہ پیراں تے ٹر ہی نہیں سڳدا، او فیصلے ٹھیک کریندا ہے۔ صحیح۔ اونوں ضمیر اڳاں ٹرݨ ہی نہیں ݙیندا۔ ملتان آرٹس کونسل غلط لوکاں دے فارم فل کریندی ہے، جس وچ رضوان قلندری وچ نہیں جا سڳدا، اوندے بہت سارے باقی سٹیج دے فنکار ہن، او پچھوں ہو جاسن کیونکہ اے پیر نہیں پکڑ سڳدے۔ اتھوں میکوں ڳالھ یاد آئی ٻیٹھی ہے جناب، میکوں ولا بھل ویسی۔ جا۔ کہ میرا ہک دوست ہے کہ اوں کتاباں بھیجن اکادمی ادبیات وچ۔ ہاں جی۔ واپسی لیٹر ہے کہ جناب تساں سرکاری ملازم ہے۔ تے ہݨ ڳالھ کریندے پئے سرکاری ملازم وی وظیفے جا، جا، ٻیٹھن۔ ہاں جی۔ جو سرکاری ملازم ہے۔ جا۔ ایکوں نظر انداز کیتا ڳئے۔ ہاں، ہاں، نظر انداز کیتا ڳئے۔ اچھا، کیا اوندی سفارش کائنا ہئی؟ ہاں، ہاں، سفارش کوئی نہیں تے۔ ݙوجھی ڳالھ، میں اپݨی ڳالھ کرینا۔ جا۔ میں ہݨ کتاب بھیجی ہے، میݙے واپسی کال آئی ہے۔ امیر نواز سولنگی دی، یا چیئرمین ہے۔ سولنگی صاحب۔ جی ہاں۔ انہیں آکھیا تہاݙی عمر گھٹ ہے، اساں وظیفہ ݙیندے پئے 45 سال والے کوں، جبکہ 77، 78 سال والے وی گھندے کھڑن۔ بس، اچھا، چلو، 45 والے نوں ݙیندے ہوون، اے میں مسکین دی عمر جو اس نوں کراس کر چکی ہے، چیک ہک ݙو وصول وی کر لئے، اس توں بعد سولنگی صاحب نوں شرم آئی ہے میرا فنڈ بند کرݨ دی۔ نہیں۔ چیک پہلے گھن کے ولا کتھوں تہاݙے روکے؟ بابا، ایہو تے ایہو رووݨا روندے ٻیٹھے ہیں کہ اساں اپݨی ڳالھ نہ کریندے ٻیٹھے، اساں تاں دنیا دی ڳالھ ٻیٹھے کریندے ہیں۔ ایمانداری دی ڳالھ ہے۔ او فیمیل ہے یا میل ہے، شاعرہ ہے، اداکارہ ہے، سٹیج دی ہے یا نہیں ہے، ڳالھ اے ہے کہ اگر فنکار ہے تو اسے نوں ملݨا چاہیدا نا یار۔ بالکل ایویں ڳالھ ہے، بالکل ایویں ڳالھ ہے۔ ہے نا؟ بابا جی، اسانوں، مطلب، اے سال واسطے اوکے کر کے 2018 چ ہک چیک آ ڳیا، وصول ہو ڳیا۔ اس توں بعد جی تہاݙے خلاف لیٹر آ ڳیا جی، فرشتے بھیجے ہوئے نے جی، او تہاݙی جانچ پڑتال کر رہے نے، تسی پل صراط توں ٹپݨا۔ سولنگی صاحب نال کتنی دفعہ رابطہ ہویا؟ سولنگی صاحب جیڑھے سرکاری ملازم گھندے ٻیٹھے نے یا جیڑھے 35، 36 بابا، سولنگی صاحب، کوئی جانچ پڑتال میں آہدا پیاں پئے سولنگی صاحب اگر عینک لیندے نے یا نہیں لیندے، او لڳ جاسی۔ میں آہدا پیاں ذمہ دار، اگر نہیں لیندے تو ہݨ لڳ جاسی۔ اپݨے اڳلے سفر تے نظر رکھݨ کہ سولنگی صاحب نے جدوں مینوں سال واسطے اوکے کیتا ہی، اوہدی کمیٹی نے، اس لے او اندھارے چ ٻیٹھا ہی۔ جدوں سال واسطے مینوں ایگری، مینوں اوکے کیتا نے، میرے فارم فل کر کے مینوں نال لف کر کے بھیجے نے تن چار فارم کہ تہانوں سال واسطے جناب سلیکٹ کر لیا ڳیا ہے اعزازیہ واسطے۔ اس لے میرے کاغذ کتھوں، کیڑھے فرشتے میرے دی سفارش ہے؟ اس لے تے میں درخواست بھیجی ہے۔ صحیح۔ اچھا، ہک جھوٹی درخواست یا سچی مثال ہے، اوندے اتے میرے کول تاں اڄ تک کسے نہیں پچھیا۔ صحیح۔ میرے اتے ثابت کر سکدے نے کوئی گڈی میرے ناں ہووے، کوئی کوٹھی، کوئی محل میرے ناں ہووے؟ سولنگی صاحب نوں شرم آئی ہے، ول اوہنے بند کر ݙتا۔ 2018 چ بند کیتا نا بابا۔ صحیح۔ اسی اڄ تک اوویں ودے آں، نہ اسی ایم پی اے نوں آکھ سکدے ہیں، کیونکہ میں تاں خلاف ٻولنا۔ میرے اگر رستے کوئی نہیں، میرے ہسپتال کوئی نہیں، میرے ارد گرد والے لوکاں نوں نوکریاں نہیں ملدیاں، میں تاں خلاف ٻولنا انہاں دے، اور میں ٻولی رکھنا، میرا ایہو کم ہے۔ مینوں زبان اللہ نے ݙتی ہے، شعور ݙتا، جتنا ݙتا ہے، تاں میں او ڳل کرنی جیڑھی جیویں ہے۔ میرا مخالف کیوں نہیں ہے؟ اگر اس اچھا کیتا، اس نوں داد ݙیوݨی۔ مسئلہ تے ایہا ہے نا، جیڑھا درباری شاعر ہن، او تاں مار نہیں کھاندے۔ جیڑھے انہاں لوکاں دے خلاف ٻولن، مار تے او کھاندن نا۔ بابا، اسی تاں ہݨ چینل تے ٻولدے ٻیٹھے ہاں نا۔ بالکل ہی۔ تے سولنگی صاحب تک اے ڳل اپڑ ونڄݨی، میں گارنٹی نال آکھ رہیا، سولنگی صاحب اپݨا رستہ غلط کر رہے نے۔ صحیح۔ اڳلا رستہ غلط کر رہے ہیں، جیڑھا انہاں نوں نہیں کرݨا چاہیدا۔ نہیں، ڈائریکٹر صاحب وی تے ٻیٹھن تے، اگر بابا، چیئرمین سولنگی صاحب نہیں او کر سکدے، ڈائریکٹر صاحب تے ٻیٹھن تے، یوسف خشک صاحب، او بابا، یوسف خشک صاحب سندھ دا بندہ ہے میرے اندازے چ۔ نہیں، سولنگی صاحب وی سندھ دا ہے۔ ہن تے ݙوہیں سندھ دے نا۔ کیونکہ اتھوں دا بندہ قابل کوئی نہ ہا۔ صحیح۔ پنجاب دا بندہ قابل ہی کوئی نہ ہا کہ انہاں عہدیاں تے ہوندا۔ چلو، سندھ دے بندے بسم اللہ، سندھی مٹھے لوگ ہوندے نے، لیکن میریاں پنج توں چھ درخواستاں ڳئیاں نے، ہک دا وی جواب واپس نہیں آیا۔ میری درخواست دا تاں جواب ݙے ݙیوݨا ہئی۔ صاحب، جواب تاں ݙیوݨا چاہیدا ہئی۔ اور جیڑھی کمیٹی بݨائی ڳئی ہے ریٹائر پروفیسراں دی، جیڑھے اپݨی لابی نوں سپورٹ کردے نے، انہاں نے میری چٹ لے کے جیب وچ پائی۔ ملتان آرٹس کونسل، ریڈیو ملتان دی بلڈنگ تے چوتھی منزل تے انہاں دا دفتر ہے، اکادمی ادبیات دا ذیلی دفتر۔ بالکل، ستار صاحب ہن، عبدالستار۔ ہݨ عبدالستار ہے۔ انچارج ہن۔ پہلے ٻئے ہن کوئی۔ جی۔ انہاں نوں درخواست ݙتی ڳئی، جس وچ مجوکا صاحب سینئر ساݙے قلمکار ہن، بہت قابل آدمی ہن، او وی موجود ہن۔ او کمیٹی دے بندے نوں درخواست ݙتی ڳئی کہ خاموش صاحب دی درخواست تے مہربانی کرو، انہاں the fund رکو یا بحال ہووے۔ اس بندے نے، او کلین شیو آدمی نے پرچی اونوں پڑھ کے پوری درخواست نوں آہدا ہے، "خاموش صاحب، سائن کرݨے ضروری ہن، میں انہاں نوں فون کر ݙیساں۔" 2018 توں 21 آ ڳیا ہے، او پرچی اوہدی جیب وچ ہے۔ صحیح۔ او یعنی کہ اوہدے نال کفن دے ونڄݨی اڳے۔ ادوں تاں کپڑے لہہ جاندے نے بابا۔ میں تلخی چ ڳلاں نہیں کردا بیٹھا، میرے اندر اگر محبت ہوسی تے ٻاہر او لفظاں چ ہی او آسی بابا۔ صحیح۔ ہݨ تسی آکھو کہ بھئی فوتگی دے اتے تسی گیت گاوݨا شروع کر دیو تے ممکن کوئی نہیں۔ اتھے بابا ویݨ ہوسن۔ اساں تے اے لکھ چکے ہیں اپݨی کتاب وچ کہ ویݨ مردن، ارمان مرن تاں ویݨ بݨدن۔ اوہے ویݨ اگر وارث شاہ لکھے تاں ہیر وارث شاہ لکھی جاندی ہے، ساݙے جیہا بندہ لکھے تاں او پلکاں ہیٹھ چناں لکھی جاندی۔ ہاں ہاں، واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے خاموش۔ تے اوہے ویݨ ہن۔ اسی، جرات اللہ نے ݙتی ہے نا، مینوں، میرے اتے پرچہ کرا دیوے، سولنگی صاحب کرا دیوے، اے پروفیسر حضرات جیڑھے اتھوں دے کمیٹی دے نہایت گھٹیا ذہن دے لوگ بیٹھے نے، او کمیٹی کتھاں ہے جیڑھی خفیہ، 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 پاکستان دا سارا کم خفیہ یار۔ کمیٹی نے سانوں طلب نہیں کیتا اندھیرے اچ، مینوں سال واسطے اوکے کیتا ہے، will break کر ݙتا ڳیا ہے۔ مینوں اڄ تک نہیں پتا بھئی مینوں بحال کرسن نہ کرسن۔ تے میں اے ڳل کیتی ہے، ہک دفعہ فون کیتا ہی، میں کہ سولنگی صاحب، اگر میری پچھلی عمر، اس لے 2018 دی ڳل ہے، پچھلی عمر اگر بغیر تہاݙے چیک دے گزر ڳئی ہے، تاں اڳلی وی گزر جاسی۔ اے تہاݙے چیک دے اتے اسی جھوٹ ٻول کے نہ لکھݨا ہے تے نہ سفارش کراوݨی ہے۔ اڳلی ڳل کرو بابو کوئی ہے۔ زبردست سرکار۔ اچھا، اے جیڑھے، یعنی کہ کمیٹیاں یا انتظامیہ یا ساݙا اپݨا، ہݨ اساں ملتان دی ڳالھ کروں۔ جا۔ اے آرٹ کونسل ہے۔ آرٹ کونسل کوں چاہیدا ہے کہ او لیٹر لکھے نا بھئی ساݙے ہک بندے کوں ملدے پئے ہن، فنڈ ملدا پیا، تساں کیوں روکیا؟ انہیں دے لیٹر بݨ کے او اثر وی کریا۔ بابا، آرٹس کونسل جیڑھی ہے، جیڑھے افسر ہوندے نا، او ایویں ہوندے نے جیویں تسی ایز اے اینکر بیٹھے ہو۔ تسی ماتحت بیٹھے ہو کیمرہ مین دے، چاہ آلے دے، آوݨ ونڄݨ آلے دے، او لائٹ بند کر سکدے نے۔ لائٹ چلی ڳئی سرکار۔ افسر اسے طرح ہوندا ہے، او پتلا ہوندا ہے، اس نوں بٹن دبائے جاندے نے۔ اوہدے ٻاہروں 40 بندہ بیٹھا ہے۔ میرا دو دفعہ ترے پھڈ ہویا اتھے جا کے۔ میں کہ جناب، اے جیڑھے تسی فارم کیتے نے، 400 فارم اگر فل کیتا ہے، تے ایہدے وچ جیڑھے جینوئن بندے نے، او تاں ہن وی تھوڑے 400 دے وچ۔ اوہدے وچ 150 بندہ جینوئن ہے، باقی سارے دو نمبر تہاݙے فارم۔ اس آکھیا بھئی اے کیوں کیتا تسی؟ انہاں نوں سݙیا، میرے سامݨے بے عزت کیتا۔ مگر او ڳل اتھوں دی اتھائیں ختم ہو ڳئی، کیونکہ انہاں نے چاہ پیش کرݨی ہے، چاہ چ کوئی شے پا ݙیسن۔ ٹھیک ہے، تے افسر نے اپݨی ڈیوٹی پوری کرݨی ہے اور یکم نوں تنخواہ لوݨی ہے، او ایہو کوئی ڈیوٹی کر سکدا ہے۔ خاموش صاحب، ایں وقت ساݙیاں سرائیکی تنظیماں کم کریندیاں پئن، خاص کر او جھنڈا چائی ودن سرائیکی صوبے دا۔ ایویں چھوٹی جئی ڳالھ کریسوں صوبے دے بارے۔ تے کیا خیال ہے تہاݙا؟ او خالی جھنڈا چائی ودن۔ خالی جھنڈا ہوندا، تسی آکھسو خالی کیا ہوندا، سݨن لڳسن خالی کیا ہوندا ہے۔ میں اگر قلم پھدی وداں، جدوں میں لکھݨا ایہدے نال کوئی نہیں، تاں قلم میرا نشان نہیں ہے، انتخابی نشان نہیں ہے۔ خالی جھنڈا کیوں چائی ودن؟ سٹ ݙیون۔ جدوں اکٹھے نہیں کھڑے ہوئے ہݨ تک، میری ذاتی ڳل نہیں ہے۔ جتنے میرا تاں نظریہ ہے بابا جی، اپݨے اپݨے مفاد ہی کڈھدے ودن۔ بابا جی، مسیتاں زیادہ بݨاوݨ نال فائدہ اور گناہ نہیں ہوندا، مسیت نوں آباد رکھݨ نال فائدہ ہوندا ہے اور ثواب ہوندا ہے۔ مسیتاں گھٹ ہووݨ لیکن آباد ہووݨ۔ مسیتاں محلے چ زیادہ تر ہووݨ اور ویران ہووݨ، اوندا گناہ ہوسی۔ اے جماعتاں بہت زیادہ نے، ٹھیک ہے، ڳل پٹ کے گھتے ہوئے نے، 16 نے، او ٹوٹل لیڈر نے، انہاں دے نال ورکر ہے نہیں کوئی نہ۔ بہت خوب، اچھی ڳالھ کیتی ہے، زبردست۔ ورکر ہوسن تے بابا، جیڑھا چاہ ݙیوݨ والا، ایمانداری دی ڳل ہے، اوہدا بہت بڑا رول ہے چاہ ݙیوݨ والے دا۔ جیڑھا طبلہ پچھے وڄا رہیا ہوندا نا سنگر دے، سنگر نوں گوا اوہی رہیا ہوندا ہے۔ لیڈر کہیں شے توں ہوندا ہے؟ لیڈر دے ڳل کیا، اوہدے تے چٹ لڳی ہوندی ہے کہ توں لیڈر ہے؟ لیڈر تاں تسی وی ہو، میں وی ہاں، رضوان قلندری ہے یا کوئی بندہ اینی ون ہے۔ تسی داد اس نوں ݙیوݨی ہے جیڑھا طبلے تے بیٹھا پچھے، جیڑھا تہانوں چاہ ݙیندا ہے، جیڑھا تہانوں ٹھڈا پاݨی پیش کر رہیا ہے۔ تسی جاندے ہو تاں پچھوں دعا کردا ہے، تسی اپݨے جلسے تے جاندے پئے نے، پچھوں دعا کردا ہے کہ اللہ کامیاب کرے۔ اے تے 10 بندے بیٹھے نا، اگر 10 بندے بیٹھے تاں 10 دے 10 ہی لیڈر بیٹھے نے۔ بابا، لیڈر ہن، اساں ہݨ 5 تک اساں تھک جاوݨا ملدے ہیں، کیونکہ لیڈر نوں احترام ݙیوݨا ہوندا ہے۔ اچھا، اساں 5 تے تھک ونڄݨا، اڳلے پنج جیڑھے پنج ہن، انہاں اساں نوں مارݨا ہے کہ پرلے نوں اونج ملے ہو، ساکوں اونج ملدے پئے ہو۔ مینوں ݙس، تاریخاں ایویں چلدیاں نے؟ اساں آخر تے ہک پیغام گھنسوں جناب ہوݨی کولوں کہ سارے نویں لکھݨ والے دوستیں کوں تساں کیا پیغام ݙیسو؟ نویں لکھݨ والے کہ قلم دا پاسداری ضروری ہے زاہد بھائی۔ قلم ہک بہت بڑا اعزاز ہے جس کول وی ہووے۔ قلم دا اپݨا احترام ہے، لفظیں دا اپݨا احترام ہے۔ او قلم والے پاسے نہ آوے جیڑھا بندہ ایدے آ ہی نہیں سڳدا۔ اونوں او کرݨا چاہیدا جیڑھا اونوں میچ کرے۔ جیڑھا بندہ قلم تے رہندا ہے، او قلم دا حق ادا کرے، کیونکہ قلم دی بد دعا، او بد دعا کشے چھڑیندی وی نہیں۔ قلم کول دعا لوے، بد دعا نہ لوے۔ پہلے کوئی وی کم ہے، اس نوں پہلے سکھݨا ضروری ہے، سکھݨ توں بعد اس نوں کریندا ہے۔ اے لوگ کم پہلے کریندے نے، سکھدے بعد وچ ہن۔ ایہو ݙکھ ماری جاندا ہے۔ بہت مہربانی سرکار۔ اے ہن سئیں مہر اجمل خاموش سئیں ہوݨی، جیڑھا مٹھیاں مٹھیاں تے میں مٹھی تے کوئی ڳالھ رکھیاں رکھیاں تے کوڑیاں کوڑیاں ڳالھیں۔ ایندے تے مٹھی ڳالھ ہے ہی کوئی نہ۔ نہیں، ساݙے کیتے مٹھی ہے۔ چلو ٹھیک ہے۔ سݨݨ والے کیتے یا انہیں لوگاں کوں تکلیف تھیسی نا، جنہیں کوں تکلیف تھیوݨی چاہیے۔ نہیں، تکلیف تے سچ نوں ہوندی ہے۔ تے اگر ایکشن ہوندا تاں بابا تہاݙا چینل کتھے ہوسی، تساں کتھے ہوسو، ول اے تہاݙی ذمہ داری ہوسی، کیونکہ تساں پچھوں چاہ اور ضمانت پچھوں ملݨا تاں تہاݙی ذمہ داری ہوندی۔ مہربانی خاموش صاحب، بہت مہربانی۔ مولا خوش رکھے۔